ها اڄ اچن ٿا ائين پنهنجي سياسي لباس جيڪو جواني هئي اسان جي جيڪا تحريڪي زمانو ان وقت جو توهان کي نظم ٿو ٻڌايان. جنهن زماني ۾ عشق هوندو هو، ادبي سنگتن ۾ به هروڀرو دوري وسيع ۾ انقلابي جيڪو نظم پڙهندا هوندا. عشق هوندو هو انقلاب جو. سو اڄ به جيڪو آهي سو اها ئي سڌ آهي ته انقلاب ضروري آهي، انقلاب اچڻ کپي. سو ائين ڄڻ ته هڪڙي سنڌ پڪاري ٿي. جو نظم جو عنوان ئي آهي پڪار. هاڻي عزم ٿو ڪري جيڪو آهي سو ان ۾ ان ۾ ليڊر آهي پر ڪارڪن آهي اڳواڻ آهي سڀئي ان ۾ اچي ٿا. جڏهن به تو پڪاريو امڙ، او جڏهن به تو پڪاريو امڙ، اسان جا سيس تنهنجي جهول ۾. ايئن ڪرن جي مينهن سانوڻي وسي، او جي مينهن سانوڻي وسي ٿرن برن مٿي، ڪري ٿو ساوڪون ۽ ملن ٿيون گلن ڦلن کي زندگيون نيون، ۽ ملن ٿيون گلن ڦلن کي زندگيون نيون. او اسان جي رت جي ڦڙي ڦڙي منجهان، او اسان جي رت جي ڦڙي ڦڙي منجهان، تنهنجي ڇوٺ ڇاتين جا جهر، تنهنجي ڇوٺ ڇاتين جا جهر ائين وهن، سنڌو وهي جي پنهنجي موج سان، اسان کان پوء اچي نسل. جڏهن به تو پڪاريو امڙ، اسان جا سيس تنهنجي جهول ۾ ائين ڪرن، جي مينهن سانوڻي وسي، جي مينهن سانوڻي وسي، اسان کان پوء اچي به جو، اسان کان پوء اچي به جو، اوهان اوهان ڪري ڪري مري نه ڪو. اسان کان پوء اچي به جو اوهان اوهان ڪري ڪري مري نه ڪو غلام بڻجي ڪنهن جي جهول ۾ جيئي نه ڪو سڏڪي سڏڪي ڦٿڪي ڦٿڪي دم ڏئي نه ڪو غلام بڻجي غلام بڻجي ڪنهن جي جهول ۾ جيئي نه ڪو اسان جي پوئرن مٿي. اسان جي پنهنجي پونئيرن مٿي ٿڪي نه ڪو، ٿڪي نه ڪو اسان کان، اسان کان پوء اچي به جو، اسان کان پوء اچي به جو. جڏهن به تو پڪاريو امڙ، اسان جا سيس تنهنجي جهول ۾، ائين ڪرن جي مينهن سانوڻي وسي. اسان کان پوء اچي به جو. ڪينجهر سمان تنهنجي ڇاتين جي جر منجهان، ڪينجهر سمان تنهنجي ڇاتين جي جر منجهان، چسڪيون ڀري ڀري، چسڪيون ڀري ڀري وٺي جنم نئون، ڪنڌيء ڪنور گلن جيان ٽڙي پوي، ٽڙي پوي، ٽڙي پوي. اسان کان پوء اچي به جو، اسان کان پوء اچي به جو، اسان کان پوء اچي به جو، اسان کان پوء اچي به جو. ڪينجهر سمان تنهنجي ڇاتين جي جهر منجهان، چسڪيون ڀري ڀري وٺي جنم نئون، جنم نئون. جڏهن به تو پڪاريو امڙ، جڏهن به تو پڪاريو امڙ، جڏهن به تو پڪاريو امڙ، اسان جا سيس تنهنجي جهول ۾، اسان جا سيس تنهنجي جهول ۾، ائين ڪرن جي مينهن سانوڻي وسي. جڏهن به تو پڪاريو امڙ، جڏهن به تو پڪاريو امڙ.